دوستو منهنجو نالو علي ٽالپر آهي ۽ اڄ آئون توهان کي هڪ بهترين شاعري ٻڌائيندس. هن شاعري جو تخليقار شاعر عبدالمنان مرهم قمراڻي آهي جنهن جو تعلق بدين جي هڪ ننڍڙي شهر ڪڍڻ سان آهي. ڪنهن شرابن طهورا لا تسبيح پڙهي، ڪنهن انگورن جي لالچ تي سجدا ڪيا، ڪو لائق عبادت سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ته مان تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان، پر منهنجي مقدر ۾ اهڙي هئي نوڪري، تنهنجي سجدي ڪرڻ جي نه مهلت ملي. مان جي توکي جهڪيس پيت، منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي ستا. پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان، اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. مان زماني جون سنگريز راهون رليس، مان زماني جون سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا. وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. منهنجي مادر جو ڪو ئي سهارو نه ٿيو. منهنجي جيون ۾ ايڏو ٿي نقصان ويو. مان زماني جا زندان ڪاٽيو اچان، پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. اي منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر. اي منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر. منهنجي عملن جي بيشڪ ڀلي تور ڪر. منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو. پوء جي چاهين ٿو مون کي پنهنجو چور ڪر. مون حرن کي هلائي ڪيا حج پي. مون حرن کي هلائي ڪيا حج پي. مون زمينن کي کيڙي تقاتون ڏنيون. تنهنجو هاري به مان، تنهنجو پورهيت به مان. پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا.